السلام علیکم دوستو، میرا ناں ہے سبطین رضا تے تساں ݙیکھدے پئے وے سبطین رضا چانڈیہ۔ سبطین رضا چانڈیہ کوں پہلے پہلے کر ݙیو سبسکرائب، بیل آئیکن دا بٹن ضرور دباؤ تاکہ جیڑھا وی نواں ولاگ آوے او تہاݙے تک پہنچ سکے سارے کنوں پہلے پہلے۔ تاں میکوں تہاݙی ہیلپ چاہیدی ہے ٻہوں ساری، کیونکہ میں اڄ پہلا ولاگ سٹارٹ کریندا پیاں۔ تے دعا کرو اللہ تعالیٰ میکوں کامیاب کرے تے تہاکوں وی ہدایت ݙے۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو تے بیل آئیکن دا بٹن وی ضرور دباؤ تاکہ جیڑھی وی نویں ویڈیو آوے تہاݙے تک پہنچ سکے۔ تے اڄ دی اساں ویڈیو کرینے ہیں سٹارٹ، تے ٻہوں ہی زبردست ویڈیو تھیوݨ والی ہے۔ تاں ایں ویڈیو کوں مس نہیں کرݨا، ایں ویڈیو کوں پورا پورا ݙیکھݨا ہے۔ تاں جے تک میں انہاں تیاری کیتی آواں، تاں اتنی ہݨ تیاری کر۔ تاں میں ایویں ٻیٹھا تھیا ٻاہروں اپݨے برآمدے دے وچ۔ تاں میں سوچیندا ٻیٹھاں کہ میں ہک رادھا ہامی پودا، کافی ݙینہہ پہلے رادھا سی، کافی عرصہ، سال تقریباً تھی ڳیا ہوسی۔ تاں او ہے انار دا پودا۔ تاں اوندا جیڑھا انار چیندے، او تلے سٹ ݙیندے۔ میں تہاکوں ڄل کے ہݨ ݙکھیندا وی ہاں، تے جیڑھے ویورز تہاکوں پتہ ہوئے بھئی ایکوں کیا کھاد ݙیوں، سپرے کروں، کیا کروں، او ساکوں ضرور ݙسائے۔ ڄل کے تہاکوں میں ݙکھینا۔ ݙیکھو یار، اے تلے ٻہوں سارا ڈھٹھا پئے، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ اے ݙیکھو، اے تلے تلے ݙکھا ݙیواں، اے ݙیکھو، اے پتہ نہیں کیا وجہ ہے۔ تاں اے چیندا ہے، بہرحال سٹ ݙیندے، اتنا اتنا ہی پھل تھیندن، ولا اے سٹ ݙیندے، پتہ نہیں کیا وجہ ہے۔ اساں خود پریشان ہیں، ایکوں کھاوݨ آئی اس ڳالھوں۔ میرا بھرا آکھیسی ونڄ توں او چیک کر آ اپݨی ٻاہر، ٻاہر ڳئی ہاسے تے بھوں کینا ڈھوایا ہاسے، ونڄ چیک کر آ کوئی بھوں شوں چوری تاں نہیں چا ڳیا۔ اصل سارے پاسے بھوں چوری چا ونڄن جیندے بھوں شوں نہ ہوون۔ تاں او ڄلدے پئے ہیں، ہݨ بھوں چیک کرینے ہیں، بھوں پئے یا اڳوں ݙسدا پیا ہوسی اتھوں بھوں، اتھائیں بھوں تے ویندے پئے ہیں تے ڄل کے چیک کرینے ہیں۔ ہݨ بھوں کوئی چوری تاں نہیں چا ڳیا، اڄ پنج چھی ݙیہاڑاں تھی ڳئے اساں چکر ہی کائنی سے لایا۔ تاں ڄل کے چکر وی لینے ہیں۔ تاں اڄݨ اے ݙیکھو ٻاریں بچیاں پئن، ماشاءاللہ ساݙی ٻار ہے 5 کنالاں، تاں ماشاءاللہ 32 مݨ تھئی ہے، ٻہوں ہی اچھی ٻار تھئی ہے۔ پر میکوں تاں لڳدا پئے سارا بھوں تھی ڳیا وے چوری، تاں تقریباً تھوڑا مݨ خان چوری تھیا پئے۔ او ڄل کے تہاکوں ݙکھیندا وی ہاں کتھوں چوری تھیا پئے تے کیویں۔ ولا ڄل کے اپݨے بھرا کوں وی ݙسینے ہیں بھئی ساݙا بھوں چوری تھیا پئے، پتہ نہیں اوندے کنوں کوئی منگ ڳئے یا کوئی نہ۔ تاں او ہݨ ݙیکھدے ہیں بھوں سئیں چوری تھیا پئے۔ اے ݙیکھو سئیں، اے بھوں چوری تھیا پئے، جو ڈھیر سارا چویا پئے، 2 مݨ جتنا چویا پئے بھوں۔ تاں ہݨ ڄل کے ݙیکھدے ہیں کہ ایݙو بھوں کائیں چاتے، اپݨے بھرا کوں وی ݙسینے ہیں۔ ٻیا تاں میں آہدا کتھوں کائنی چویا پیا، تقریباً چویا وی ݙو پئے۔ آ بس بھوں چویا وی ݙو پئے چوری۔ تاں ٻیا کݙو کائنی چویا پیا۔ حیرت دی ڳالھ ہے یار، پتہ نہیں کون چوری کر ڳیا ہوسی۔ انہیں ترتیب نال چاتے، بھئی پتہ ہی نہ لڳے بھئی تاں ایݙو چویا پئے یا کوئی نہ، بھوں چوری تھیا پئے یا کائنی تھیا پیا۔ ہݨ ڄلدے پئے ہیں واپس تے ڄل کے اپݨے بھرا کوں ݙسینے ہیں بھئی ساݙا بھوں چوری تھی ڳیا۔ اوندے کنوں پچھدے وی ہیں کہ بھوں چوری کائیں کیتے یا تہاݙے کنوں پچھے نے یا کیویں۔ تاں انہیں کنوں پچھ ڳئے تاں ول تاں ٹھیک، انہیں کنوں کائنی پچھا، بھوں ولا چوری تھی ڳیا مارکا ساݙا او۔ مݨ ݙو اڄ کل اے 350 روپے مݨ چلدا پئے، بھوں 350 روپے مݨ، چیک کرو۔ اے ݙیکھو، اتھوں وی بھوں چاتی پئن ٻال، وݙے وݙے بندے ہن، انہیں دی اپݨی ٻار ہے نا، اس ڳالھوں چاتی پئن۔ میں گھر آ کے تے اپݨے بھرا کنوں پچھے می کہ بھوں ساݙا چوری جو تھیا پئے، کہیں چاتے، تہاکوں پتہ ہے یا کوئی نہ؟ ہݨ تساں بھیجا جو ونڄ چیک کر، بھوں کہیں چاتے یا کوئی نہ۔ آہدن ہا، اے میکوں پتہ ہے تیرا، سارا اساں ٹوٹل چار بھرا۔ تاں سر میرا چھوٹا، جیڑھا میرے کنوں چھوٹا ہے، ہک میرے کنوں وݙا ہے، ٻیا میرے کنوں ݙو ٻئے چھوٹے ہن۔ جیڑھے ݙو چھوٹے ہن، جو ہک بندہ ہک چا ہے، تاں او آہدن چا ہے ݙو ترے ݙیہاڑاں بھوں۔ تاں میں سمجھم بھئی ساݙا بھوں چوری تھی ڳیا، شکر ہے ساݙا بھوں چوری شوری کائنی تھیا، او ساݙا بھرا چا ہے۔ تاں اساں ملݨ آیا سی، او تاں گھر ہی کائنی ودا، او ڳیا ودے تقریباً چوک تے آکھے نے سودے شودے گھنݨ۔ تے میں اوکوں فون کرینا، اوندا موبائل وی گھر پئے تھیا چارجنگ تے لڳا۔ تاں ہݨ اوندا ویٹ کرینے ہیں تے او آ ونڄے، ول اوندے نال گپ شپ وی کرینے ہیں۔ ماشاءاللہ او وی یوٹیوبر ہے، ہݨ او نواں نواں یوٹیوبر ہے۔ میں تاں اڄ سٹارٹ کریندا پیاں پہلا ولاگ، تاں او ولاگ کائنی بݨیندا، او انصاف امداد پروگرام نی، اوندے اتے ویڈیو بݨی رہندے۔ ماشاءاللہ اوندے سبسکرائب وی اچھے ہن، ویوز وی اچھے ہن۔ یوٹیوب چینل دا ناں ہے مسعود چانڈیہ۔ تاں ونڄو انہاں ویڈیو وی ݙیکھو۔ تاں میں نے ادھے گھنٹے ویٹ کرݨ توں بعد ساکوں ایندا انتظار ہی جیڑھا اے ساݙے سامݨے ٻیٹھے تھیا۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ اے ساݙا ہک یوٹیوبر ہے۔ کافی دیر گپ شپ کرݨ دے بعد ہݨ مچ ڳئے میݙے سر اچ درد تے ہݨ وینداں سمداں تھوڑی دیر تے ولا مکان بݨدے پئن۔ اتھائیں ونڄ کے تہاکوں اوندا ماحول وی ݙکھینداں۔ تے ہݨ میں ویندا پیاں اپݨے گھر، گرمی ٻہوں زیادہ ہے تے میݙے سر اچ وی درد مچدا پئے۔ تاں 1 the time ہے، تہاݙے کوں پتہ ہے گرمیاں دا اڄ کل موسم ہے، ماہ رمضان ہے اتوں۔ تاں ہݨ وینا میں تھوڑی دیر ریسٹ شیسٹ کرینا، ریسٹ کر کے تے ولا تہاکوں ڄل کے مکان وی ݙکھینا اپݨے، بھئی سارے مکان کیویں بݨدے پئن تے کیا کیا ہے۔ تاں دروازے وی بݨدے پئن مکانے دے، او وی ڄل کے تہاکوں ݙکھینا۔ تے پہلے ساریاں کنوں وینا، پہلے پچھداں بھئی تاں مستری کوں روٹی شوٹی ݙتی یا کوئی نہ، روٹی ݙیوݨی ہے تاں ونڄ کے ولا روٹی ݙینا۔ تاں روٹی نال چھوٹا بھرا ݙے آیا ہوسی پہلے، تاں کائنی ݙے آیا، تاں ولا میں ونڄ کے روٹی ݙینا تے ولا۔ اساں تے اپݨے ہݨ میں آکھݨا چاچے دے گھر تاں لیٹ ہئی کائنی، اس کوں میں آکھے ہݨ ونڄاں تھوڑی دیر گھماں پھراں۔ تاں ایݙو میݙا سوت جیڑھا ہے پب جی کھیݙدا ٻیٹھے چوری چوری، اے اس چوں ٻاہر ایسے ہی کمرے دے اندروں پب جی کھیݙدا ٻیٹھے۔ تاں ڄل ڳئے تے چھاپاں مریندے پئے چوری چوری۔ دروازہ ہی بند کیتی ٻیٹھے۔ دروازہ کھول اے۔ ولاگ بݨدا پیا یار، دروازہ کھول۔ مستریاں کوں روٹی ݙیوݨی ہے، تاں ہݨ وینے آں روٹی ݙینے آں تے ٻئے ݙو ترے کم ہن، او کم ہی کرینے آں۔ اب بھڄو پہلے پہلے مستریاں کوں روٹی ݙیوں۔ مستریاں کوں ہݨ ݙے آئے آں روٹی شوٹی، تاں ہݨ میکوں آپ کوں لڳی ودی ہے بکھ، تاں ٻہوں ہی چھتا کیتی ودی ہے بکھ۔ تاں ہݨ میں وینا روٹی کھانا خود، تے تساں کھاندے وے تاں آؤ بسم اللہ، نہ تاں میں کھاندا پیاں وے۔ سر اچ درد ہے، میں اپݨے بسترے تے وی آ ڳیاں تے لائٹ وی آ ڳئی ہے۔ لائٹ ہر گھنٹے بعد آندی ہے تے لڳی ویندی ہے، ہر گھنٹے بعد آندی ہے، ول ڳئی، آندی ہے، ول ڳئی۔ تاں میݙا روح بݨیا پیا، میں چلو گھنٹہ کھن سم گھناں، سر اچ وی درد ہے۔ تاں گھنٹے ہک دے بعد سمݨ دے بعد ٻہوں ہی زبردست ماحول بݨیا کھڑے، ٹھڈا ٹھڈا ہوا ٹاپ the ہے۔ اے موسم اتنا جھڑ ہے، دھپ شپ ویندی رہ ڳئی، ہر دی ہر شے، ہر جھڑ بڑا وی آئی پی ہے، چیک کر سڳدے ہو تساں۔ اساں ہݨ میں وینا گھر دے جیڑھے کم شم ہن، گھاہ رادھا سے تے گھاہ دے ٻنے مارنے نال تریجھی ݙوار ہے، اتنا آلسی ہیں، وینے گھاہ دے ٻنے مرینے ہیں۔ ہݨ میں ویندا پیاں جندرا چاوݨ تے ساݙا جندرا ہے کائنا، ساݙے ہمسایاں دا جندرا ہے۔ تاں اتھوں میں وینا جندرا چینا تے ولا ونڄ کے زمین اچ گھاہ رادھا پئے تاں اتھاں او مرینے ہیں، ٻنے مرینے ہیں، ولا پاݨی لاوݨ اچ، کیونکہ سوکھ تھیندی ہے، سوکھ نہیں تھیندی۔ ٻنے ٻیا ایں میرے بھرا مرو میں جیڑھا ٹردا تے ادھ میرے کوں ݙا وی نہیں آندا ٻنیاں دا۔ ٹردا ݙیکھ بھائی۔ اے سارا اے تھی ڳیا جندرا جیڑھا اساں چاہے ہݨ اے تھئی ٻنے مارنے۔ او تک ٻنے مرینے پئے تے ولا تہاکوں ݙکھینے۔ موسم ٻہوں ہی پیارا، زبردست، خوبصورت تھیا کھڑے، ٻہوں ہی زبردست۔ فائنلی اساں ٻنے گھدن مار، اے ݙیکھو ٻنے مارے پئے نے۔ اساں فائنلی گھدن ٻنے مار۔ تاں ہݨ میرے رشتہ دار آکھے سی کہ ساری زمین دے وچ او ویندیاں پئن تاراں کھمبے دیاں۔ تاں انہیں اچ ساری زمین اچ ݙو کھڑے ہن ٹالیاں، انہیں ٹالیاں کوں مار چھوڑو، اڳے فجے نال بجلی اݙو شارٹ تھئی ہے تے ہݨ ڄل کے اوکوں کپیندے ہیں۔ تاں دوست کوں فون کیتی کھڑاں، اوندا گھر نال ہے، او کہیں کہاڑی چاتی آندے، کہاڑی چا کے ول کپیندے پئے ہیں۔ تے ہݨ ڄل کے تہاکوں وہی ݙکھیندے ہیں بھئی کیڑھیاں ݙو ٹالیاں ہن تے کتھاں لڳیاں تے کیویں تار شارٹ تھئی ہے، جیویں ہوسی او ڄل کے تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ تاں فائنلی اساں پہنچ ڳئے ہیں۔ تاں اتھاں ساݙی ہئی رڑھ، تاں اساں تلے لا ݙتا سے بھا، کیونکہ جیڑھے ناڑاں شاڑاں ہن، اے تھی ونڄن ختم۔ تاں اے میں تاں پتہ نہیں ختم تھی ڳیاں ڈھیر ساریاں۔ جتھاں جتھاں بھا کائنی لڳی، اتھاں ناڑاں پئن ٻئی ہر جگہ تے ختم تھی ڳیاں۔ تے ہݨ پہنچݨ والے ہیں سئیں اتھ ٹالیاں نال، جیڑھیاں ٹالیاں ݙو کپڑیاں او شارٹ، میکوں ݙر ہی لڳدے، میں نہیں کپیندا، بس ݙیکھداں تے ولیا آنداں۔ ݙیکھو اے ݙو ٹالیاں ہن، تاں اتوں کھمبے دی تار ویندی پئی ہے، شاید اتھائیں اتے لڳے ہن، اڳے وی میں تاں شارٹ تھی ڳئن۔ تاں اے ݙو ٹالیاں جیڑھیاں ہݨ کپڑیاں چیک کرو کتنا کتنا موٹیاں ہن۔ اے اساں سریں رادھے ہاسے، تاں ماشاءاللہ سریں وی تھیندے پئن، چیک کرو۔ سریں وی تھیندے پئن ماشاءاللہ خیر نال۔ تاں اُݙے ٻئے سریں وی ہن، میں اپݨے ہتھیں دے نال رادھے ہامی۔ تاں ہݨ میں دے وچ ݙو ترے سک ہی ڳئن تے وچ ٻہوں سارے ڈھیر سارے تھی ڳئن۔ ٻئے پٹ ہی ڳئن ٻال، اے ݙیکھو ماشاءاللہ ٻہوں ہی اچھا ہے، اے چیک کرو۔ اُݙے وی ایویں تھیندے پئن۔ توڑ توڑ نہیں ویندا، ݙوئیاں چیک کروا رہے نا، اے ݙیکھو تھیندے پئن۔ میں اتھاں آیا تاں ہک میکوں نواں سین مل ڳئے، او ڄل کے ہݨ تہاکوں وی ݙکھینداں۔ آؤ، اے سئیں ٹریکٹر ٹرالیاں اتھاں کمائیاں پئن۔ چیک کرو، اے ٹرالی اچ سئیں مٹی ویندی پئی ہے۔ اے ہݨ اے ٹریکٹر والا واپسی ولی آندے، ریورس کریتی آندے۔ تاں کمال ہے، پتہ نہیں کتھوں ویندیاں پئن، کیا انہاں حساب کتاب ہے، کوئی اتا پتہ کائنی۔ تاں اے ہݨ اتھاں اے مٹی چیسی۔ اوئے کاکیا، اے ایویں ویندا پئی۔ چیک کر۔ مٹی شٹی چاتی ویندے او ݙیکھو۔ لالیاں پرند شرند ہر شے ٻہوں زیادہ ہن۔ ایݙو اے زمین جھکی تھیندی پئی ہے۔ ٻئیاں وی میں آہداں شاید اتھ ٹرالی ہک اتھ ہی ڳئی کھڑی، او مٹی اتھ سٹیندے پئن اتھ۔ ٹرالی ہک اتھاں ہی ڳئی کھڑی ہے۔ فائنلی اساں ہݨ ڄلدے پئے ہیں واپس تے اساں ایݙو والیاں اے جیڑھیاں ݙو ٹالیاں کھڑے تے انہیں کوں نسے کپیندے کیونکہ بجلی وی آ ڳئی ہے تے ہݨ میں خود وی ول ݙریا کھڑاں کہ کدے میکوں کرنٹ شرنٹ نہ لڳ ونڄے۔ بس واپڈا آلے کوں درخواست ݙیسوں یا فون کریسوں، آپے آسن، اے کپ ویسن، ساݙا کوئی واسطہ کائنی۔ بھائی احتیاط لازمی ہے، اساں پئے ویندے ہوں واپسی۔ تاں میں ہݨ واپسی آ ڳیاں۔ تاں میں تہاکوں ݙسیا کائنی میں کݙے ڳیاں، میں کھیݙݨ ڳیاں میں والی بال، تے والی بال توں ہݨ ہی واپسی آیاں۔ ایں ڳالھوں موبائل کائنا چا ڳیاں میں، کیونکہ اتھاں موبائل چھوہر چوری چا گھنن متاں۔ اڄ کل دی عوام دا کوئی پتہ کائنی، متاں موبائل چوری میں چا بھی گھنن۔ تاں ہݨ گھر آیاں، ہݨ حشر نشر ہے تے دھانا تے دھاں کے ولا روٹی شوٹی کھانے ہیں، جیویں وقت ہوسی انشاءاللہ ݙیکھسو۔ بس ہݨ تیاری شیاری کیتی سے کر تے اتھائیں ویڈیو دا کریندے پئے اینڈ۔ تے ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، بیل آئیکن دا بٹن ضرور دباؤ تاکہ جیڑھی وی نویں ویڈیو آوے او تہاݙے تک پہنچ سڳے۔ یار تساں ہیلپ کریسو تاں اساں اڳتے ویڈیو بݨیسوں۔ تاں تساں ساݙے نال مدد ہی نہ کریسو، ساݙا روح ہی نہ آکھسی، ساݙے چینل سبسکرائب ہی نہ کریسو، تاں ولا ساکوں مزہ کائنا آسی۔ تاں ساݙے چینل سبسکرائب کر ݙیو۔ تاں ویڈیو اچھی لڳی ہے تاں انشاءاللہ ولا ملسوں۔ اللہ حافظ۔